التماس دعا برائے حضور خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا۔ یا رب محمد وآل محمد، وعجل فرج الکریم آل محمد۔ رب صل علی محمد وآل محمد، وعجل فرج الکریم آل محمد۔ رب صل علی محمد وآل محمد، وعجل فرج الکریم آل محمد۔ اللہم صل علی محمد وآل محمد۔ عبادت کرو، صلوات۔ کافی ٻیٹھے ہوئے، عبادت دینی۔ صلوات دا پڑھݨا بہت بڑی عبادت ہے، مل کے عبادت کرو، صلوات۔ امام زمانہ دی آمد تے صلوات۔ مجلس دی قبولیت واسطے صلوات۔ اللہ۔ نعرہ تکبیر۔ پھر بھی نعرہ تکبیر۔ نعرہ رسالت۔ پھر بھی نعرہ رسالت۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ اہل بیت دے دشمن تے لعنت۔ عبادت کرو، صلوات۔ دعا ہے کہ مولا تہاݙا ٹور ہے منظور تے مقبول فرماوے۔ مولا اڄ دے دن دا صدقہ، ذکر دا صدقہ، آوݨ والی رات دا صدقہ، شبیر دی رسم قل خوانی دا صدقہ، جتنے ساݙے بھائی ہن انجمن دے، مولا انہاں ساریاں کوں وسیع توں وسیع رزق عطا فرماوے۔ مولا انہاں دے ٻچیاں دی عمر دراز فرماوے۔ بانیان دے یا اس علاقے دے جتنے عزادار ماتمی میرے خان بلند فقیر دنیا توں ٹر ڳئے ہن، ذکر دا صدقہ مولا انہاں دے درجات بلند فرماوے۔ مولا انہاں کوں جنت فردوس اچ جگہ عطا فرماوے۔ خاص طور تے چاچو ناصر عباس صاحب، چاچو مزار حسین، مولا درجات بلند فرماوے۔ جتھے جتھے مومن، جتھے جتھے مومن بیمار ہن، اڄ دے دن دا صدقہ مولا انہاں کوں مکمل شفاء کلی عطا فرماوے۔ خاص طور تے مولا دے عزادار ہن، چاچو اظہر حسین، مولا انہاں کوں مکمل شفاء کلی عطا فرماوے۔ ساݙا ہک بھائی ہے، تکلیف نال آوݨا ہے بھائی قلب عباس، مولا انہاں کوں سلامت رکھے، مولا انہاں دے ٻچیاں دی عمر دراز فرماوے۔ جتنے آئے ٻیٹھے عمر لوگ رووݨ، مولا تہاݙے ٻچیاں دی عمر دراز فرماوے، مولا تہاکوں وسیع توں وسیع رزق عطا فرماوے۔ بھائی مرتضیٰ دی مولا زبان تاثیر عطا کرے، مولا ایکوں ملک دا ذاکر بݨاوے۔ میری ڈیوٹی یا میری عزت والے بھائی دی ڈیوٹی یا تہاݙی ڈیوٹی یا ساؤنڈ والی ڈیوٹی، لائف والے دی ڈیوٹی، امام زمانہ اپݨے دربار دے وچ منظور تے مقبول فرماوے۔ جے اجازت ݙیو تاں وطن گھر ہے، میں تھوڑی جہی ڈیوٹی اساں ݙے گھنوں۔ عبادت کرو، صلوات۔ جے من ونڄے تاں راہ لاواں۔ ذکر اچ ٻولے کرو بھائی، وطن والے ہو۔ چاچا، اتھاں ٻولݨا بہت بڑی عبادت ہے۔ جیڑھا اتھاں ٻولیسی، او قبر اچ اوہو ٻولیسی۔ جے من ونڄے تاں راہ لاواں بھائی جان، جے من ونڄے تاں راہ لاواں، تیݙی حق دی طرف نگاہ لاواں۔ جیڑھا سڑدا ہے مولا مہدی توں، دل آہدے اوکوں بھا لاواں۔ قصیدہ پڑھݨا چاہنا، 5، 12، 14 دی عظمت۔ ہے اجازت؟ پڑھوں بابا؟ اچھا، ہک صلوات تاں پڑھو چا۔ قصیدے والی صلوات پڑھو بابا، ٻلہاوݨ والی صلوات۔ خدا دے کل جہاناں تے حکومت 5، 12 دی، خدا دے کل جہاناں۔ خدا دے کل جہاناں تے، حکومت پنجاں ٻارہاں دی، خدا دے کل جہاناں تے، حکومت پنجاں ٻارہاں دی، خدا دے کل جہاناں تے، حکومت پنجاں ٻارہاں دی، خدا دے کل جہاناں تے، حکومت پنجاں ٻارہاں دی، خدا دے کل جہاناں تے، حکومت کوئی نہیں۔ ٻولو۔ خدا دے کل جہاناں تے، حکومت پنجاں ٻارہاں دی، خدا دے کل جہاناں تے، حکومت پنجاں ٻارہاں دی، خدا دے کل جہاناں تے، حکومت پنجاں ٻارہاں دی، خدا دے کل جہاناں تے، حکومت پنجاں ٻارہاں دی، خدا دے کل جہاناں تے، حکومت پنجاں ٻارہاں دی۔ جے آ جاوے کوئی مشکل پکار سݨو جو کردے حل، جے آ جاوے کوئی مشکل پکار سݨو جو کردے حل، کرم دیاں بارشاں کرݨا روایت پنجاں ٻارہاں دی، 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 کرم دیاں بارشاں کرݨا روایت پنجاں ٻارہاں دی۔ حقیقت رب اکبر دی جیویں آل نبی ڄاݨے، حقیقت رب اکبر دی جیویں آل نبی ڄاݨے، فقط ذات خدا ڄاݨے، حقیقت پنجاں ٻارہاں دی، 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 فقط ذات خدا ڄاݨے، حقیقت پنجاں ٻارہاں دی۔ سانوں قبر تے دوزخ توں ݙرݨ دی لوڑ وی کوئی نہیں، سانوں قبر تے دوزخ توں ݙرݨ دی لوڑ وی کوئی نہیں، اگر جھولی دے وچ ہووے ولایت پنجاں ٻارہاں دی، اگر جھولی دے وچ ہووے ولایت پنجاں ٻارہاں دی، اگر جھولی دے وچ ہووے۔ ݙساوݨا چاہنا جو مدینے والے کتنے وݙے لجپال ہن۔ بھائی جان، در تے آوݨ والے دی حیثیت کوں نہیں ویہدے، بلکہ نیت کوں ویہدے۔ ہووے ولایت پنجاں ٻارہاں دی، اگر جھولی دے وچ ہووے ولایت پنجاں ٻارہاں دی، اگر جھولی دے وچ ہووے ولایت پنجاں ٻارہاں دی۔ ملے ست ٻچڑے راہب کوں جڳ نوں آکھدا جاوے، ملے ست ٻچڑے راہب کوں جڳ نوں آکھدا جاوے، جو نہیں تقدیر وچ لکھݨا ہے عادت پنجاں ٻارہاں دی، جو نہیں تقدیر وچ لکھݨا ہے عادت پنجاں ٻارہاں دی، جو نہیں تقدیر۔ جگہ ہے بھئی، جیڑھے علی دے نال محبت رکھدے ہو، جیڑھے علی دے ملنگ ٻیٹھے وے۔ وچ لکھݨا ہے عادت پنجاں ٻارہاں دی، جو نہیں تقدیر وچ لکھݨا ہے عادت پنجاں ٻارہاں دی، جو نہیں تقدیر وچ لکھݨا ہے عادت پنجاں ٻارہاں دی۔ زباں میثم دی کٹ ڳئی پر رہیا ورد علی جاری، زباں میثم دی کٹ ڳئی پر رہیا ورد علی جاری۔ ملنگ سولی تے وی کردے حمایت پنجاں ٻارہاں دی، ملنگ سولی تے وی کردے حمایت پنجاں ٻارہاں دی۔ پل صراط بھائی جان، سݨدے رہندے ہو بابا جی، تلوار توں تکھی، وال توں بریک، اتھاں ونڄݨا ہر کہیں بھائی جان۔ جݙاں اپݨے اوپرے اتھے جمے ہوسن، فرشتے کیڑھی ڳل کریسن، شعر سݨاواں، حلالیاں موالیاں دے دل خوش ہو ونڄن۔ جگہ ہے بھائی، حمایت پنجاں ٻارہاں دی، ملنگ سولی تے وی کردے حمایت پنجاں ٻارہاں دی۔ جیڑھی کل زندگی کردا رہے عبادت لئی او لعنت ہئی، جیڑھی کل زندگی کردا رہے عبادت لئی او لعنت ہئی، جیڑھی کل زندگی کردا رہے عبادت لئی او لعنت ہئی۔ جے پل توں لنگھݨ گھن کے آ اجازت پنجاں ٻارہاں دی، جے پل توں لنگھݨ۔ وطن آلیو، جنہاں کوں کوں سیدات دے نال محبت ہے، فقط انہاں واسطے شعر سݨاوݨا چاہنا، حلالیاں موالیاں دے دل خوش ہو ونڄن۔ کیویں بھئی؟ ہووے دشمن وی سیداں دا تے جنت وی چلا جاوے۔ ہووے دشمن وی سیداں دا تے جنت وی چلا جاوے۔ ہووے دشمن وی سیداں دا تے جنت وی چلا جاوے۔ کسے دے پیو دی نہیں جنت وراثت پنج ٻارہاں دی۔ ہتھ بلند کر کے نعرہ ݙو قصیدے میں ٻئے پڑھدا، ݙوہائیں بزرگاں دے۔ کافی بزرگ ٻیٹھن، چلو دعا ہی مل ویسی۔ تے مولا انہاں دے درجات بلند فرمائے۔ ہک پڑھدا، درجات بلند ہوون سلطان الذاکرین بابا بھٹی صاحب ہن۔ ٻیا قصیدہ پڑھساں ݙاݙے مرید عباس لنگھار۔ اے اجازت، عبادت کرو صلوات۔ کافی ٻیٹھے ہو، صلوات مونڈھی ٻیٹھے پڑھدے ہو، مل کے عبادت کرو صلوات۔ رب سادات دی شان ودھائی اے، توں کیوں گھٹیندیں شرم چا کر۔ رب سادات دی شان ودھائی اے، توں کیوں گھٹیندیں شرم چا کر۔ رب سادات دی شان ودھائی اے، توں کیوں گھٹیندیں شرم چا کر۔ رب سادات دی شان ودھائی اے، توں کیوں اے انہاں دے کلام ہن، جنہاں دے کلام تے امام زمانہ دی مہر لڳدی ہے۔ توں کیوں گھٹیندیں شرم چا کر۔ رب سادات دی شان ودھائی اے، توں کیوں گھٹیندیں شرم چا کر۔ رب سادات دی شان ودھائی اے، توں کیوں گھٹیندیں شرم چا کر۔ رب سادات دی شان ودھائی اے، توں کیوں گھٹیندیں شرم چا کر۔ رب سادات دی شان ودھائی اے، توں کیوں گھٹیندیں شرم چا کر۔ رب سادات دی شان ودھائی اے، رب سادات دی شان ودھائی اے، رب سادات دی شان ودھائی اے، توں کیوں گھٹیندیں شرم چا کر۔ حیدر نال بھرا وی نہیں رلدے، توں کمی رلیندیں شرم چا کر۔ درجات بلند ہون بابا جی سلطان الذاکرین بابا بھٹی صاحب ہوݨی۔ بھائی جان، اتھاں ہک شعر پڑھدے رہندے ہیں، شعر سݨاواں، حلالی موالیاں دے دل خوش ہو ونڄن۔ کیویں بھائی؟ ہݨ نہیں چلݨی زورا زوری، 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 کتے وی لبھ گھندن چوری۔ شعر تے پوری توجہ۔ کیویں بھائی؟ ہݨ نہیں چلݨی زورا زوری، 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 کتے وی لبھ گھندن چوری، کتے وی لبھ گھندن چوری، کتے وی لبھ گھندن چوری۔ مسجد پاک اچ ٻہہ کے جھوٹے، مسجد پاک اچ ٻہہ کے جھوٹے، قصے سݨیندیں شرم چا کر۔ اڄݨ تائیں ودا باغ فدک دے، چور لکیندیں شرم چا کر۔ آخری قصیدہ، اس سے بعد تھوڑا جیہا ذکر مصائب۔ تساں میݙے حق کی دعا، میں تہاݙے حق کی دعا۔ عبادت کرو صلوات۔ اللہ دے جنت دے سامݨے حیدر سردار، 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 بھائی۔ مل کے نعرۂ حیدری۔ شعر تے بڑی توجہ، کیویں بھائی؟ مرحب ساکوں کجھ نہ آکھے ساݙے چھوٹے ٻال، مرحب ساکوں کجھ نہ آکھے ساݙے چھوٹے ٻال، مرحب ساکوں کجھ نہ آکھے ساݙے چھوٹے ٻال، خیبر ڄاݨے حیدر ڄاݨے ساݙے لکھ مجال، خیبر ڄاݨے حیدر ڄاݨے ساݙے لکھ مجال۔ ڈھلے بخت دے ویلے وے ملݨ آئی، تسے ویر دی بھیݨ بھرا کوں، او ݙٹھا ہر مقتول نے، ہائے وے اوکھا لہندا وچ بھر عون دے ماں۔ ڈھلے بخت دے ویلے وے ملݨ آئی، تسے ویر دی بھیݨ بھرا کوں، او ݙٹھا ہر مقتول نے، ہائے وے اوکھا لہندا وچ بھر دے عون دے ماں۔ ڈھلے بخت دے ویلے وے ملݨ آئی، تسے ویر دی بھیݨ بھرا کوں، او ݙٹھا ہر مقتول نے، ہائے وے اوکھا لہندا وچ بھر دے عون دے ماں کوں۔ ݙتی عقل عباس نے اکبر کوں مجبوراً سرعام حیا۔ ݙتی عقل عباس نے اکبر کوں مجبوراً سرعام حیا۔ انج کیوں لتھی اے، انج کیوں لتھی اے، وچ مقتل دے وا پچھ پالݨ والی ماں۔ تھکو نہیں۔ ہر مجلس کوں زندگی دی آخری مجلس سمجھ کے آیا کر۔ مک ڳئے غریب دا محرم، آخری مکاݨے۔ میں تاں سید ایویں پڑھدا رہنداں، بھائی جان، کربلا حسین دا محرم مکے۔ لفظ پیا نا بھائی، جنہاں دی توجہ میݙے والے پاسے۔ بابا، کربلا حسین دا محرم مکے، کربلا توں گھن کے شام تئیں علی دی دھی دا محرم شروع ہے۔ بزرگ پڑھدے رہندے، میݙے بابے ہݨ ایویں پڑھدے ہن۔ گزار ٻیٹھی اوکھے تے بھاویں سوکھے، 11 محرم دی رات۔ ہݨ سݨدے پئے ہوے میݙے بھائی کولو۔ ابھر پئے 11 محرم دا ݙینہہ۔ بھائی مرتضیٰ، ہک کمینہ ٹردا ہویا بھائی نیاز سجاد دے قریب آ کے آہدے، سجاد، پھپھی کوں ونڄ آکھ، تیاری کر، کوفے ڄلݨے۔ جیڑھے جوان ٻیٹھے ہن، نیاز مولا میں کن لکھیا ہے، بھئی کمر جھکی ہوئی، رت ودھی ہوئی، ٹردا ہویا پھپھی دے قریب آ کے آہدے، پھپھی اماں، او پھپھی اماں، بابے دا قاتل آہدے، تیاری کرو، کوفے ڄلݨے۔ سوہݨی ہے ٻیٹھی کرے نو، میں نو کراں، تیاری کر، کوفے ڄلݨے۔ بی بی آہدے، سجاد، لڳا ونڄ، ونڄ کے ظالم کوں آکھاں، میݙی پھپھی پئی آہدی ہے، پہلے میں بھرا دی مقتل گاہ ضرور ویساں۔ سجاد ٹرے، وطن آلیو اللہ گواہ ہے، کمینے دے قریب آ کے آہدے، کمینہ، میݙی پھپھی پئی آہدے، پہلے میں بھرا دی مقتل گاہ ضرور ویساں۔ اے کمینہ بابا جی ہس کے آہدے، سجاد، پھپھی کوں ونڄ آکھ، پندھ ڈھیر اے، ٹائم تھوڑا اے۔ واہ واہ، پندھ ڈھیر اے، ٹائم تھوڑا اے۔ اے کمینہ آہدے، ساکن ٹائم کوئی نہیں۔ غیرت آلیو، ٹردا ٻاہندا پھپھی دے قریب آ کے آہدے، پھپھی اماں، نہیں منیندا بابے دا قاتل۔ آہدے، پندھ ڈھیر اے، ٹائم تھوڑا اے۔ بی بی آہدے، سجاد ہݨ توں چپ کر، میں ڄاݨاں تے کمینہ ڄاݨے۔ وطن آلیو، بی بی آہدے، بھرا ہی سارے مارے نے، رشتہ دار ہی سارے مارے نے، نادان مہمان ہی سارے مارے نے، بھرا ہی میݙے مارے نے، تے ٹائم ہی ساݙے کیتے کوئی نہیں۔ غیرت آلیو، دھیاں آلے ٻیٹھے ہو، میݙی سیݨ ہکل ماری ہے، معصومہ دھی۔ جی پھپھی اماں۔ معصومہ لئی آ، میݙے قریب آ۔ وطن آلیو، سیݨ معصومہ قریب آئی ہے۔ جی پھپھی اماں۔ رو کے فرمیندی ہے، ٻچڑا، ٻچڑا۔ جی پھپھی اماں۔ ٻچڑا، بابے کوں ملݨے۔ واہ واہ، تھکے ٻیٹھے ہو یار۔ میں نوکر ہاں۔ بابے کوں ملݨے؟ ہاں پھپھی اماں۔ رو کے فرمیندی ہے، ٻچڑا، ذرا سر دے وال کھول۔ رو کے آہدی ہے، پھپھی اماں، رسی ہک اے، ہتھ پابند ہن۔ واہ واہ۔ میں نوکر ہاں بھئی، جوانی سلامت ہووی۔ پھپھی اماں، رسی ہک اے، ہتھ پابند ہن۔ بی بی آہدی ہے، ذرا ٻچڑا سر نوں ہلا۔ اڄ دے دن دی قسم ہے، وطن آلیو، سیݨ معصومہ ایویں سر کوں جھٹکا ݙتا ہے۔ غیرت آلیو، اللہ گواہ ہے، یا سیݨ معصومہ دے وال کھلے۔ معصومہ سیݨ دے وال کھلے ہیں، یا زمین کربلا ہلی ہے۔ اے کمینے ہکل ماری ہے، سجاد میݙے قریب آ۔ سجاد قریب ہے، سید آہدے کیا آہدیں؟ اے کمینہ آہدے، سجاد اے ݙسا، اے کربلا دی زمین کیوں ہلدی پئی ہے؟ سید آہدے، کمینہ بکواس بند کر، اڄاں تاں میݙی چھوٹی بھیݨ معصومہ نے سر دے وال کھولن۔ سید آہدے، انہاں کوں بھراواں پتراں دے لاشاں تے ٻہہ کے ویݨ کرݨ ݙے۔ اے کمینہ آہدے، سجاد لڳا ونڄ، ونڄ کے پھپھی کوں آکھ، پھپھی کوں آکھ، ہک ہک ویݨ دی اجازت ہیوے۔ واہ واہ، ہک ہک ویݨ دی اجازت ہیوے۔ سجاد ٹردا ہویا پھپھی دے قریب آ کے آہدے، پھپھی اماں، ظالم آہدے جو ہک ہک ویݨ دی اجازت ہیوے۔ سجاد دی ݙاڑھی چم کے آہدی ہے، باقر دے لکھ ہوونی، ایہو ہی ڈھیر ہے۔ ایہو ہی ڈھیر ہے۔ بی بی آہدی ہے، تاں ونڄ ݙیہدی آں جو گرم زمین تے سجدہ کیویں ݙتے سی۔ سوہݨی جماعت کوں نال رلا کے ستا کیویں پئے۔ غیرت آلیو، ٹریے میݙی مرشد آہدی، مقتل دے وچ آئیے۔ بزرگ پڑھدے رہندے ہن، ہݨے بھائی میݙے کولوں سݨدے پئے ہاوے۔ بھرا تاں نظر نہیں سی آیا، ہک پتھراں تے تیراں دا ڈھیر نظر آئے سی۔ چھوٹی بھیݨ کوں ہکل مار کے آہدی، ہیں بھیݨ، میں لہندا تاں اتھائیں ݙٹھا۔ رو کے آہدی، عالیہ بھیݨ نہ روا، میں وی سجدہ ݙیندا اتھائیں ݙٹھا۔ علی دی دھی تڑپی ہے، رو کے آہدی، پترو، میں جعفر طیار دی امیر نونہہ آں، علی دی دھی آں، حسین جئیں غریب دی بھیݨ آں۔ بی بی آہدی، میکوں ہک ہک ویݨ دی اجازت ملی ہے، میݙے بھرا دی لاش چھوڑو۔ وطن آلیو، سیݨ دا آکھݨا، بھائی جان، تیر ہٹن، نیزے ہٹن، پتھر ہٹن، اوں بھرا کوں گرم زمین تے ستا ہویا ݙٹھے سی، جیڑھا جبریل دے پراں تے سمدا۔ میݙی مرشد آہدی، حسین دے پاسے ݙٹھے، ڳالھ کیتی، آکھو سݨائی ونڄاں۔ لٹوا کے درگاہ ماں دکھیا دا کیتی پیا ریت پسار۔ واہ واہ۔ لٹوا کے درگاہ ماں دکھیا دا کیتی پیا ریت پسار۔ واہ واہ۔ اٹھی ݙیکھ تاں سہی وو، میں اجڑ ڳئی ہاں، میݙا ویرن غیرت مند۔ واہ واہ، میں نوکر بابا۔ لٹوا کے درگاہ ماں دکھیا دا۔ واہ واہ۔ اݙی ݙیکھ تاں سہی واہ، میں اڄڑ ڳئی ہاں، میݙا ویر ہݨ غیرت مند۔ تیکوں آہدیاں ہاسے ساݙے غازی کوں نہ کر اتنا، اتنا پابند۔ واہ واہ، کیا نوکر۔ تیکوں آہدیاں ہاسے ساݙے غازی کوں نہ کر اتنا، اتنا پابند۔ زبانی سلامت ہووے بھائی۔ تیکوں آہدیاں ہاسے ساݙے غازی کوں نہ کر اتنا، اتنا پابند۔ ہݨ تریہے بھیݨاں ہائے وے پچھدیاں ہن وائی توں کوفہ کتھاں، کتھاں نہ پا۔ ہݨ تریہے بھیݨاں، ہݨ تریہے بھیݨاں، ہݨ تریہے بھیݨاں ہائے وے پچھدیاں ہن وائی توں کوفہ کتھاں نہ پا۔ وطن آلیو، اڄ دے دل دی قسم ہے بابا جی، اڄاں ہک ہک ویݨ نہ کر ستیاں ہن۔ غیرت آلیو، اللہ گواہ ہے، یا کوئی دا نغارہ وڄائے، بھرا دی لاش چھوڑی سی، حسین دے کپے ہوئے ڳل وچوں آواز آئی ہے، عالیہ بھیݨ ٹری تاں ایویں ویندی ہے، او جیویں تیݙا لڳدا ہی کجھ نہ۔ وطن آلیو، علی دی دھی بابا جی انہاں قدماں تے رکی ہے، حسین دے پاسے ݙیکھ کے رو رو کے آہدی ٻیٹھی ہے، نہیں وقت ریہا ٻہوں جلدی ہے، میݙے سفر دا وی ویر اللہ۔ نہیں وقت ریہا ٻہوں جلدی ہے، میݙے سفر دا وی ویر اللہ۔ ہک ڳالھوں زندہ ہاں رہ ڳئی ہم وا، کر ویل میں رو رو پرواہ۔ جیڑھے رووݨ آئے بھائی، تیݙے ناک خون کوں زندہ کرساں، میݙا ویر غریب، غریب نواز۔ ہر چوک بازار دے، ہر چوک بازار دے، ہر موڑ تے لکھساں پڑی خنجر دے۔ بی بی آہدی دعا کر بھیݨ، شام پئی ویندی وی، او میݙا عبرت دا کٹھا ہویا ویرو۔ بی بی آہدی دعا کر، کوئی شام پئی سݨیندی۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج الکرب آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج الکرب آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج الکرب آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج الکرب آل محمد۔ میرا کریم اللہ، رحیم اللہ، غفور اللہ، شہدائے کربلا دے واسطے، شبیر دی رسم قل خوانی دے واسطے، بھیݨ معصومہ دی یتیمی دے واسطے، اے ساݙے جتنے بھائی انجمن دے، مولا انہاں ساریاں کوں وسیع توں وسیع رزق عطا فرماوے۔ مولا انہاں دے ٻچیاں دی عمر دراز فرماوے۔ مولا اڄ دے دن دا صدقہ انجمن دے یا اس علاقے دے جتنے عزادار، ماتمی، نوحہ خوان، ملنگ، فقیر، سید غیر سید دنیا توں ٹر ڳئے۔ اے ذکر دا صدقہ، 10 راتیں دا صدقہ، 10 دناں دا صدقہ، شام غریباں دا صدقہ، انہاں دے درجات بلند فرما، انہاں کوں جنت فردوس دی جگہ عطا فرما۔ خاص طور تے چاچو ناصر عباس اور چاچو مداح حسین دے مولا درجات بلند فرماوے۔ مولا انہاں دے ٻچیاں دی عمر دراز فرماوے۔ مولا بھائی کاشف رضا، زبان دی تاثیر عطا فرماوے۔ بھائی مرتضیٰ دی مولا زبان دی تاثیر عطا فرماوے۔ کریم اللہ، رحیم اللہ، غفور اللہ، جتنے مظلوم قدور ہیں رووݨ، انہاں کوں ساریاں کوں وسیع توں وسیع رزق عطا فرما۔ انہاں دے ݙکھ، مصیبتاں، پریشانیاں دور فرما۔ انہاں دے ٻچیاں دی عمر دراز فرما۔ جتھاں جتھاں مومن بیمار ہن، اڄ دے دن دا صدقہ مولا انہاں کوں مکمل شفائے کلی عطا فرما۔ خاص طور تے چاچا عزیر عباس کوں مولا مکمل شفائے کلی عطا فرما۔ مولا انہاں دے ٻچیاں دی عمر دراز فرماوے۔ اور تک کہ مومن ممالک کوں، ذاکر عالم کوں، ملنگ فقیر کوں موت نہ ݙیویں جب تک 14 دا زوال نہ بݨا۔ پہلی اور آخری دعا بے وارث ہیں، ساݙی آخری دعا ہے، سارے وارث امام زمانہ امام سرکار دے متھے لڳݨ دے قابل بݨا۔ اللہم صل علی محمد۔ حیدری۔